ሚዛን ሕብረት ኤውሮጳ ዘፍኮሰ ውሳነ ሕብረት ኤውሮጳ ب22 መጋቢት 2021 ንኤርትራ ዝምልከት ዘይርትዓዊ ውሳነ ኣሕሊፉሎ ሕብረት ኤውሮጳ ናይ ታሕሳስ 2020 ውሳነታቱ መሰረት ብምግባር ኣሕሊፍዎ ዘሎ ቁጽሪ 2021/481 ዝተሰምየ ናይ እገዳ ስጉምቲ ንኤርትራ ጥራይ ዘይኮነ ንኻልኦት ሃገራት እውን ዕላማ ዝገበረ እዩ። እዚ ብቐንዱ ፖለቲካዊ ዛዕባ ዝደረኾ ልሙድ ኣህጉራዊ ኣገባባት ዘይተኸተለ በይናዊ ውሳነ ሕብረት ኤውሮጳ ድሕሪ ምሕላፉ መንቅባት ኣገባባቱ ኾነ ርትዓውነቱን ዕላማታቱን ኣዛራቢ ኮይኑ ብብዙሓት ተነቒፉ እዩ። ሩስያን ቻይናን ድማ ተመጣጣኒ ግብረ መልሲ ሂበናሉ ኣለዋ። ሕብረት ኤውሮጳ ንቤት ጽሕፈት ሃገራዊ ድሕነት ኤርትራ ዕላማ ኣብ ዝገበረ ውሳኒኡ ንልሙድ ኣገባባት ኣህጉራዊ ውዕላት ይኹን ነቲ ሕብረት ምስ መሻርክቱ ዝቕይዱ ሕጋጋትን ቅጥዕታትን ከይተኸተለ ብይን ክሕልፍ ምህጻጹ ምስ ናይ ግዜ ኣጋጣምነቱ ውሽጣዊ ተርባጹን ድርኺቱን እንታይ ምዃኑ ህልው ኩነታት ዞባና ንዝከታተል ንጹር እዩ። ከም ዝፍለጥ መንግስታትን ፖለቲካዊ ሓይልታትን ኤውሮጳ ኣብ ጉዳይ ሰብኣዊ መሰላት ካብ ካልኦትን ላዕሊ ብወዲ ሰብ እምብዛ ተጨነቕትን ሓለይትን መሲሎም ይቐርቡ እዮም። ሃገራኦም ግን ርህራህን ብቑባቕን ኣይኮነን። ብዙሕ ጭብጥታት መቕራብ ይከኣል እዩ። እዚ ናይ ሕጂ ውሳነ ሕብረት ኤውሮጳ ድማ ነቲ ብጉልባብ ሰብኣዊ መሰላት ዝግበር ፖለቲካዊ ፀወታ ግርም ገይሩ ኣቃሊዕዎ ኣሎ። ታሪኽ ምውቃስ ጽቡቕ መነጻጸሪ እዩ። ኣብቲ ህዝቢ ኤርትራ ንመሰል ርእሰ ውሳኔኡ ዝቃለሰሉ ዝነበረ እዋን ኣብ ልዕሊኡ ዝተፈጸመ ጃምላዊ ህልቂትን ኣርሜናዊ ግፍዕታትን መዘና ይነበሮን። ከምኡ ዓይነት ጭካኔ ኣብ ልዕሊ ሰብኣውነት ሰፊሕ ናይ ኩናት ገበንን ኣብ ዝፍጽመሉ ዝነበረ እዋን ግን ሃገራት ኤውሮጳ ኾነ ገሰት ሰብኣዊ መሰል የጨንቐና እዩ ዝብሉ ኣህጉራውያን ትካላት ብጭቕ ክብሉ ኣይተሰምዑን። ስለምንታይ? እንታይ ዘእምን መልሲ ክህብሉ ይኽእሉ? ህዝቢ ኤርትራ ነዚ ወፅዓዚ ብጽንዓት ሰጊሩ ብቓልሱን መስዋዕቱን ናጽነቱ ድሕሪ ምርግጋጽ ካብ ሓሙኽሽቲ ኩናት ተንስኡ ሃገሩ ንምህናጽ ኣብ ዝተበገሰሉ እውን ዳግማይ ገዚፍ ወራሪኡ ገጢምዎ። ኣብዚ ወራሪ እዚ ድማ ጃንዳ ወያነ ኣብ ልዕሊ ሰላማዊ ህዝቢ ዝፈጸመ ግፍዒ መግለጺ ኣይርከቦን። ልዕሊ 70,000 ኣብ ኢትዮጵያ ዝቕመጡ ዝነበሩ ኤርትራውያን ንብረቶም ተዘሪፉ ካብቲ ሃገር ብግፍዒ ተሰጊጎም። ዝኾነ ገበን ዘይብሎም ህፃናት፣ ሽማግለታት፣ ነፍሰ ጾራት እንተላይ ኣብ ሆስፒታል ተዓቂቦም ዝነበሩ ውፅዓት ሕሙማት ከይተረፉ እናተለቕሙ ተባሪሮም። ሽዑ ሕብረት ኤውሮጳ ኣፍ ኣውፂኡ ነቲ ቕሉዕ ገበን ክኹንን ኣይተሰምዐን። ናይ እገዳ ውሳነ እውን ኣየሕለፈን። እቲ መመኽነዪ ወራሪ ዝኾነ ጉዳይ ዶብ ናብ ፍርዲ ቀሪቡ ብይን ምስ ተዋህቦ ድማ ሓደ ካብ ኣሕዋስቲ ስምምዕ ኣልጀርስ ኮይኑ ክታሙ ዘንበረ ሕብረት ኤውሮጳ ጃንዳ ወያነ ኣህጉራዊ ሕጊ ረጊጹ ንትግባሪኡ ምስ ሓንገደ ዝኾነ ውሳነ ኣይወሰደን። ብኣንጻሩ እኳ ደኣ ን10 ዓመታት ዝኣክል ብገዚፍ ድጎማ ነቲ ጃንዳ እናሳሰየ ስቓይ ህዝብታት ኤርትራን ኢትዮጵያን ኣብ ምንዋሕ ዝጸንሖ ግደ ኩሉ ዝፈልጦ እዩ። እዚ ታሪኽ እዚ ሕብረት ኤውሮጳ ኾነ ካልኦት ብሰብኣዊ መሰል ንጭነቕ ኢና ባህልቲ ኣህጉራውያን ትካላት ሕቶ ሰብኣዊ መሰል ፖለቲካዊ ዕላማታት ንምስሳይ ዘልዕልዎ ዛዕባ እምበር መንቀሊኦም ሰብኣዊ ሓልዮት ከም ዘይኮነ ኣጉሊሑ ዝምስክር መነጻጸሪ እዩ። ኣብ መወዳእታ ውሳነ ሕብረት ኤውሮጳን ናይ ግዜ ኣጋጣምነቱን ዘነጽር ሓቂ ኣሎ። ዘለናዮ ግዜ እቲ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ብፍላይ ኣብ ልዕሊ ህዝብታት ኢትዮጵያ ድማ ብሓፈሻ ከቢድ ግህሰት ሰብኣዊ መሰል ክፍጽም ዝጸንሐ ተለኣኺ ጃንዳ ሓመድ ኣዳም ዝተደብየሉ እዋን ብምዃኑ ንደገፍቱን ሓብሓብቱን
برقص الشقالي أوانيو حبرت أوروباون بتخونتات استسمعوا عميق شغلات مالت كونسرن بزي حبق دقاقي مخجلس أني حلا إزي قبو مسرحات كي حالفة بتهرباز زتأوج وسانن بقر اتشاغلات نابي درجة خمز عرقة زريو يخون انبر بزو سانزي ندحريت زملس تاريخ يلن ازي شاغلات زنونو ناي ترباز وساند ما نميزان حبرت اوروبا كفوكس انت زي كوينو زمسو اللوتي يلن قدماي منستر أبي أحمد نابها قرو تماليسو بيصحفت قدماي منستر إثيوبيا مجلسي أوصيو قدماي منستر أبي أحمد كم غسلتا لمود من مخخار بعسران حموشتن مقابيت كلتشحن عسران حدن أسمراتيو تمالي عسران شدشتن مقابيت نقهد ما بمسنيتا بريزيدنت إسياس أفورقي نابها قرو تفانيو كأن تحسن نايتي زررب أب كلت أو شركنة حبر واستراتيجية ولمعته ومدباتن زتكور قينو أب زرزرات نايتهم مدبات كي تحصره كلت أو شركنة أوشت زقفح زباوي مقان زمعبل اللقودياتون بعمق التزاريب اللو أوشت زي استراتيجيكاوي حبر وقعزو أب زحلف حموش توارحست أوجه كويناتن زتخفت هندبتها ومتقعتن مزسنيو حنكاري نايتغنى من نعاب كم جزياو عنكفات نمأزن نايتي حبراو قعزو زترر تمكرو كم استقسم اللون تزتيلو كالسالي ناي ممرخار ركب أب أديس أبابا ككايديو بتمساسالي بيصحفت قدماي منستر إثيوبيا زسعب بمجلسي أوصيلام قبننيا جاندا ويانه بربعة حدار كلتا شحن عسران قبل علي إز سمين سراويت مكل خال إثيوبيا نايت المت متقعت بمفصام نتهاجر أبحم فشفش بمشمام داقم سلطان نمحاز فوشل فتنة أكايدو إزي قبل علي تزعبي مخزن أصوار تهاجر زعاتق إز سمين استفصم متقعتن قبل علي أبالاتو استخايدة كان زملو ناي جملة قتلتن شويان فدرلو منقستي أبو التهدراوي رسمي كأتو دفافي إيويو نتي أبلع إز سمين استفصم متقعت سعيبو جاندا ويانه أبلع كتماتات بحر دارن غوندرن متقعت روكيت كم زكايد الزكاريو أبلع رئيس كتما أسمرا ناي إيرترا بزفصمو تمساسالي ناي روكيت متقعت دما منقستي إيرترا دوب إثيوبيا سجيرو توسخ متقعتات ناي معقات سقومت بموساد هاقراوز كوحس تداففيو أبناء أسمرا عدتي بعسران شدشتن مقابيت لتشحن عسران حدن بس بريزيدنت إسياس أفورقي أبز قبرنا يزررب إيرترا حيلثاتا كابدوب إثيوبيا تسحب تسمامي علام سراويت مكل خال إثيوبيا دما بغصبت نتي كباب الدوبات نايم حلاو حلافنت كوسديو إثيوبيان إيرتران كلت أوزم دنانن قطباو متحقازنن نمدلدال زلون طموح بزحي لك غصلين نتياب كل تشحن عصر شمونتنز جمرو قعزو بناي متئممانن سناي قربتنان منفس نمدر عكن سرحينا بقوند دما متئمان استسرته ناي هزبي مس هزبي ركب أمونغو أب كل تجراي زركب زيجاتاتنان سجردوب زلو أحوات إيرتراويان زهلو زمدنان متحبارن مدنفع أقداسيو بيصحفت قدماي منستر إثيوبيا أديس أبابا عسران شدشتن مقابيت كل تشحن عسران حدن